یک رندے پدا شمئے منتاں من زیراں کہ شما داں چکا نشتگ ات و چہ دیر و نزدیک آتکگ ات، دیوان برجم انت۔ و چو بگوشاں کہ شعر انچیں چیزے کہ ہر کس شعر نہ پہمی۔ شعر ءَ چیزے مردم فقط پہمی، آ دگہ مردم گوشے شگرے، بلے شعر ءِ بن آئی ءَ چہ شعور انت۔ شعر ءَ ہر کس نہ پہمی۔ گوشگ ءِ مقصد ایش کہ ما نی کمکے چو قدمے جت، من یک مردمے دچار کپت کہ باز کوہنیں منی پجاروکیں مردمے ات۔ آ گوشی، من ترا پجہ نیارت۔ تو ہمے شعر جت، جی ہمے گوات چہ قبلہ کائے، نی من زانت کہ تو ئے۔ بزاں شعر ءَ منی پجار جت۔ اے وہدی مارا ہم استاد چہ دستبندی، یک مارا ہم یک پرمائشے ءَ، شما درو پرمائش دی، یک مئیگا ہم بگوشیت۔ او اے دیوان توکا بابل ہمراز ہم نندوک انت۔ بارے شت؟ او استاد بابل ہمراز ہم بلوچی زبان و ادب ءِ شریں گشندہ، شریں شاعرے۔ بلے شپی آئی ءَ وتی کوپگ سبک کت، ماری اجازت نہ دات کہ آئی ءَ چہ ما استفادہ بکنیں، یک دو شعر بگوشیت، اکش من آوادگی نہیں۔ شر، من گیشتر گپ نہ کناں، پدا اے شما و اے استاد نور محمد نورل۔